مقبل سعود الزبيري. السلام عليكم ورحمة الله وبركاته. الله يمسيكم بالخير جميعا. نبارك الخوينا متعب بن قبل، عسى الله يرزقه الذرية الصالحة. هذه قصيدة تشرفت نلقاها في محافظة الخرمة من أستراليا والوطن. قلت يا قصيدي شف نارك من الشمر الجلال، يا قصيدي شف نارك من الشمر الجلال، سدرة الشعار والنار من الشباب. والله اللي داخلك المهمة تذكار والمهمة زايدة من جيت أولاد. والله اللي داخلك المهمة تذكار والمهمة زايدة وجيت أولاد. الله الحق علينا يا رجال، الظروف القاسية ما نحسب حسابها. يا وطننا واسمع الهلك والهلك الحلال، بنتخلص صادق القوم من كذاب. والله ان ثابتين على نور الليالي كجبال الشام حولها والاشعار. والله ان ثابتين على نور الليالي كجبال الشام حولها والاشعار. ما تحركنا تليق وهروج التقال، واختيار المال مقبل على منصاب. بالحدود الاول ثابتين لا نزال، والفتن مطلوب العلو من جاب. يا وطننا والله ان لكم حالا وما العرب والارض تبتدي برجال. تحت رايه الحكم والحكم العدالة والمسلم جل العدالة ما يبلاه. تحت رايه الحكم والحكم العدالة والمسلم جل الصافر ما يبلاه. قايد التواضع فوق تنصيف الخيال، ومملكه الانتهاء والذكر يلقاها. من اهل الخربه سيار ومتعب اطوار، كلمة شاعر اسمهم غلابها. يا ولد عدل.